بچکو زی وشیاں ہوریا گورے۔ آو گندے، ہر رو انچو آو بی وشیں۔ کورو آو پورتا، شہر ءَ مردم شتے پکنکیا۔ واقعی انی پکنکا مزہ گوں۔ آو، اشپی زر مر جمع کنے، بوندر پکنکا۔ پرزاد و نشتا، تواری کنے۔ اڑے ویل کن، اشکر نام مگے۔ چی واسطہ؟ مئے سنگتیں وا۔ سوچ شیا، اشی ہمراہی وش نئے۔ پرزاد زان چی کتا؟ منا وا اش سرا خوش نئے۔ اگہ یہ بیگو من نیاؤں، گڑا وا برے۔ بچکا چے حالے؟ چی کتابے شما وانگائے؟ وا پرزاد، کتابا بیل۔ ما پکنک شر کتگ، گیش باندا رئیں۔ موسم وشیں، پکنک چسپی۔ پدا ما شما ہمراہ بیں، چتو وش گوزی؟ منا اڑے آیگ نبی، منا باندا وانگیں۔ نا اڑے، بہترا مارا آرام پکنک روگ۔ استادا گوشتہ، باندا شمارا قرآن امتحان گروں۔ باندا نبی۔ بچکاں وڑ دگہ وڑی کنیں۔ چے وڑی کنے؟ ما شما جمعہ روچا رئیں۔ یپارگی پرزاداں چھٹی ایں۔ ہر چی تا گوشئے۔ پرزاد گڑا جمعہ تیاری بکن۔ بس شر، نی مرو درسا وانو۔ خیر شما چم منا جتگاں؟ ما زان شما وامداراں۔ اڑے پرزادا، تو جا آرت؟ او، جا آرت۔ شما خیال دیم پہ دیم بوشنے، تئی ہمراہی وش نئے؟ چو و خدایا وش نبی۔ نا، دیم پہ دیم مگوشی۔ بلے ہمیشہ یکی وڑا بی۔ پشتا تی ہبر دگراں، دیما دگراں۔ منا سرا خوش نیائے۔ بلے چی کنیں، مجبور آں دیما گپے بکنیں۔ ما باریں کدی چہ یہ دروئی کبس آزاد ببیں۔ تو کہ یہ مردے، چی است مردم با پشت ہبر کنئے؟ اڑے ما شما باندا رئیں، یہ ما رد دا۔ پرزاد و صحیح نہ، نا کہ گوشتی ما کونگوں۔ کتاب گوشئے ما رد دا۔ گڑا ما شما باندا رئیں، پرزاد چی کنے بریں گوں؟ آں پرزاد، تو درس وانتا؟ چی؟ پرزاد جان، گڑا جمعہ روچا؟ ادا کس نے۔ آ وڑے درو۔ ما درویں مردمان ہمراہ نبیں۔ مرچی گو رند تو وتیگی، مو وتیگی۔ مئے گو تئی ہمراہی نبی۔ آو، تو درویں مردم یای۔ ترا چہ بروسہ، باندا دگرے کنرا نندے مئے پچکان شودئے۔ یہ چہ گپاں، ما شما و سنگتیں۔ نہ، ما تئی سنگت نئیں۔ بریں نو بچکاں۔ شمارا پیر برا، شمانی سنگتے۔